سنڌ جي ثقافت جي تشخص کي برقرار رکندي محترم شيخ عبدالله ڪوهستاني صاحب، محترم ابوبڪر مدني صاحب ۽ الحاج امداد الله ڦلپوٽو صاحب جن کي سنڌ جي روايتي سوکڙي اجرڪ اوڍائيندا. محترم انجنيئر عبدالرزاق عابد لاکو صاحب کي سنڌ جي ثقافتي سوکڙي اجرڪ جو تحفو. حافظ محمد اعظم جهانگيري صاحب کي سنڌ جي روايتي سوکڙي اجرڪ جو تحفو. محترم سليم سنڌي کي. مهرباني سائين شيخ صاحب. محترم نعت خوان اظهار الحق صديقي صاحب کي اجرڪ جو تحفو. محترم ذوالقرنين حيدري صاحب کي نعت خوان ذوالقرنين حيدري صاحب کي اجرڪ جو تحفو. محترم گلزار احمد صاحب کي اجرڪ جو تحفو. محترم ڪليم الله صاحب کي به سنڌ جي روايتي سوکڙي اجرڪ جو تحفو. محترم غلام شبير چنڊ صاحب کي سنڌ جي سوکڙي اجرڪ جو تحفو. حضرت مولانا توصيف احمد صاحب کي سنڌ جي سوکڙي اجرڪ ڪلهن ۾ وڌو ويو. مولانا صفدر الازهري صاحب کي شيخ صاحب جي طرفان اجرڪ جو تحفو. نور محمد گرگيز صاحب کي سنڌ جي سوکڙي اجرڪ. حافظ صديق احمد بجير صاحب کي سنڌ جي سوکڙي اجرڪ. محترم محمد يوسف سولنگي صاحب کي سنڌ جي روايتي سوکڙي اجرڪ ڪلهن ۾ هڪڙي اڳي ئي ٻي به ماشاء الله. محترم مجيب الرحمان اوڳاهي صاحب کي سنڌ جي سوکڙي اجرڪ ڪلهن ۾ شيخ عبدالله ڪوهستاني صاحب پارائيندو. محترم محمد حسن صاحب فرا ميرپورخاص سنڌ جي روايتي سوکڙي وصول ڪندا شيخ عبدالله کان محترم عبدالرحمان خاصخيلي صاحب سنڌ جي سوکڙي اجرڪ شيخ عبدالله ڪوهستاني پاران آيل تمام نعت خوانن کي شيخ صاحب جي طرفان اجرڪون ڪلهن ۾. محترم زبير گبول صاحب کي سنڌ جي سوکڙي اجرڪ. آواز زبير صاحب. ڪير آ؟ محترم سهراب فاروقي صاحب کي سنڌ جي سوکڙي اجرڪ. محترم مولانا غلام رسول هاشمي صاحب کي سنڌ جي سوکڙي اجرڪ ڪلهن ۾. سائين غلام شبير چنڊ صاحب کي سنڌ جي سوکڙي اجرڪ. محترم عبدالباقي ابڙو صاحب کي سنڌ جي سوکڙي اجرڪ. محترم نصيب الله جوڳي صاحب کي سنڌ جي سوکڙي اجرڪ اوڍائيندو شيخ عبدالله صاحب. قاري عطاء الله صاحب ۽ خالد عاقلاڻي کي اجرڪ جو تحفو. ابا سائين نصيب الله جوڳي صاحب اچن. ماشاء الله هي محترم شيخ عبدالله صاحب جي وڏپڻي ۽ مهذب پڻي آهي. هو سنڌ جي روايتن ۽ رسمن کي به هن ڪانفرنس ۾ برقرار رکندو اچي ٿو.